زبان انسان ءِ پجار انت، ہمے ہاترا ہر کس ہبر کنگ لوٹی۔ بلوچ زندمان ءِ راجی جیڑہ، سیاسی جیڑہ، چاگردی جیڑہ، لبزانکی و نفسیاتی جیڑہاں ہوار ایندگہ تک و پہنادانی سرا تران کناں گوں لس مہلوک ءَ و گوں بلوچ کواسیں زانتکاراں۔ یات بداریت، بلوچی مراگش تران ماں مئے گوں شمئے وتی گدان ٹی وی ءَ۔ دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ گلیں چاروک و اشکنوکاں، ما مدام ہمے جہد ءَ کناں، ما گدان ٹی وی ءَ وتی تران مراگش ءَ کہ ما بندات ءَ ہمے جہد کنگ ءَ ایں کہ ما بلوچ راج ءَ را وتی جند ءِ بابت ءَ سرپدی بدیاں کہ بلوچ کئے ایں، بلوچ کجا چہ اہتہ، بلوچ ءِ زبان کجا چہ اہتہ، بلوچ ءِ جغرافیائی، سیاسی، سماجی اور مذہبی زندگی چون بوتہ اور آئی زندگی ءِ ملکانی، جاگہانی بارڈر یا کہ سیمسر کجام آں۔ وتی جند ءِ زانگ جہان ءِ زانگ انت، وتی جند ءِ زانگ وتی پجار انت۔ پمیشکا ما جہد کناں کہ وتی جدا جدائیں تہر ءِ کواس، دانشور، انٹلیکچوئل اور اسکالراں بیاراں، تران مراگش ءَ تران پہ پرمائیناں، تانکہ مئے راج ءَ را وتی جند ءِ بابت ءَ، وتی زمین ءِ بابت ءَ، وتی ملک ءِ بابت ءَ، وتی قوم ءِ بابت ءَ، وتی مذہب ءِ بابت ءَ، وتی چاگرد ءِ بابت ءَ آگاہی بہ بیتیں۔ پمیشکا مروچی ما دعوت داتہ مئے کماش واجہ ڈاکٹر حسین بر کہ آئی پی ایچ ڈی انت، ایران بلوچستان ءِ بابت ءَ مرچی آرا جست کناں کہ بلوچ کہ آ یک جاگہ نشتگاں، سے چار ملکانی تہا بہراں، یک تہرے، یک بہرے، یک تو گوشے کہ ایرانی دمگاں اوں بلوچانی یک بلاہیں آبادی اور بلوچانی سیاسی، جغرافیائی اور تاریخی حیثیت چی ایں، ہمے بابت ءَ مرچی ما دعوت داتہ واجہ ڈاکٹر حسین بر کہ مرچی مئے دیوان ءَ ساڑی ایں۔ منتوار واجہ ڈاکٹر صاحب کہ تو مارا شرف بخشے، تو مروچی مئے دیوان ءَ اہتے۔ ما ایشی ءَ چہ پیش کہ چہ تو دگہ سرپدی بزوراں اور جستاں دیما ببراں۔ اولی جست ما ترا اش کناں کہ بلوچانی وتی یک ملکے بوتا کہ ایشرا سے بہرانی تہا بہر کنگ بوتا۔ مطلب لہتیں افغانستان ءَ بوتا، پاکستان ءَ بوتا اور ایران ءَ بوتا۔ ایشی اولی گپ ایش کہ ایشی وجہ و مقصد چی بوتگاں؟ پدا خاص کر ایران ءَ بلوچستان ءَ را کدی ایران ءَ وتی مطلب سیاسی و جغرافیائی حصہ جوڑ کو، ایشی مستریں مقصد چی بوتگاں؟ السلام علیکم شمس جان، و شمئے گندوک و اشکنوکان پہک، ہاں، یک بڈ سلام۔ و عرض کنیں کہ شما زانے کہ بلوچستان شہ مضیق ہرمز، اسٹریٹ آف ہرمز تا کراچی، ہاں، و شہ عرب سی تا اوغانستان، آ بلوچستان یک شہ ٹوہتریں، گنجبارتریں و استراتژیک تریں ملک انت در دنیا، ہاں۔ و ہمیشہ بہ خاطر ہمے استراتژیک لوکیشن، موقعیت استراتژیک، اے دنیای فاتحان، شہ اسکندر بگر تا کوروش، تا مغل، تا عرب، تا گجر، شہ یہتگ انت و شتگ انت، ہاں۔ ولی بلوچستان ایش زمانے کہ تاریخ یاد یتنت، اے بلوچی گپ و رپ و راہ و رسم و ہما بلوچی دورہ حکومت شہ تنگہ ہرمز تا کراچی، شہ بحر عرب تا اوغانستان، بلوچستان وت زانے مئے فرہنگ، مئے رسوم، آداب، شہ پہک یک۔ ایشی نشان دنت کہ بلوچستان ہمیشہ مستقل بوتا و وتی حاکمانی بوتگ انت۔ حالا فیودال لارڈ بوتگ انت، حاکم و سردار یا مثل خان کلات یا فدریشن، میر چاکر رند، بلوچستان ہمیشہ مستقل بوتا تا زمانے کہ اے انگریزا یہتگ انت، اودا استعمار انگریز شروع بوتگ و اگر انگریز مبوتینانت، میہتینانت، بلوچستان ہنگت مستقل ات، چون بلوچ یک شہ ڈرترین قومان بوتہ در تاریخ، ہنچو کہ شما زانیت، جی، جی۔ شرق ما ہند انت، یک ٹوہیں، ہاں، سیویلیزیشن، آ شمال ہم کہ اوغانان انت، آ و گجران، ہاں، کہ شام ٹوہیں سیویلیزیشن بوتن، آ غرب ہم کہ عربان بوتگ، آ ہم۔ ولی بلوچان چون ڈڈیں قومی بوتا، وتش بینشان پہک داشتا، و آ دانکہ بلوچان نام بوتا، پہکش بلوچ نام بلوچش گپتا، گجر پنجابی شان ترسستا، ہاں؟ چون بلوچستان ٹوہیں ملکی بوتا، گنجباریں ملکی بوتا، وارتن بلوچستان پہ گجر یا پنجابی کار آسان نہ بوتا، مشکل بوتا، پمشیش چون چون کرت بلوچستان، ہاں؟ کہ گجران و پنجابیاں اے بلوچستان گہتر بورنت و شیانی حلقوم جہل بروت انت۔ ولی و شی انت کہ اے بلوچستان، یعنی اولی کہ پد کہ انگریزان یہتنت، وت زانے کہ they were the colonial power, the dominant power، بلوچستان ہم تحت کنترل آیان ات، انچو کہ ہند، ہاں؟ و آدان گجر و پنجابیشان جرأت ش نکو کہ بیاین اودان، چون تمام تصمیما دست انگریزان اتن۔ و انگریزان بلوچستانش تحت نفوذش ات تا زمانی کہ به اصطلاح 1928 کہ انگریزان گجران اجازه دات، ہاں، کہ بیاینت و آ مغربی بلوچستان اشغال بکنند۔ 1928 رضا شاه۔ دلیلی ہم ہمشی ات کہ انگریز آ زمان به عنوان قدرت، ٹوہیں قدرت، شان گیشتر، شانی ہم و غم مصروف ہما بولشویک ریولوشن در شوروی، انقلاب شوروی، و شان لوٹست ات کہ گجران ایران به عنوان یک ملک حائل قوی بکنن کہ دیم روسان یا بولشویکان بوستیت۔ ہمشیش بلوچستان، کردستان، عربستان شانش دات گجران و آ پرژیای نامش عوض کرت و کرتش ایران 1925، ہاں؟ اگر به انگریزان مبوتین، اجازه انگریزان مبوتین، گجر هیچ وقت جرأتی نکو کہ، ہاں، پا بلوچستان بلیت، ہاں۔ و پد البته کہ زانے کہ انگریزان شتند 1948 کہ پنجابیان یہتند، آ ہم انگریزان آیان گرین لائٹ دات کہ بیاین بلوچستان، ہاں، اشغال بکنند و شہ ہما داں بلوچستان سئے تکہ بوتا، ہاں، سئے قسمت بوتا، مغربی، مشرقی، شمالی افغانستان۔ ولی بلوچان، شہ ہما دو پد بلوچ پہ وتی آزادی ءَ، پہ وتی ساورنٹی ءَ، شہ ہما داں مشغول مبارزہ و جہاد بوتگ انت۔ و ہنو ہم شما وت زانیت مسئلہ بلوچستان، قضیہ بلوچستان، بلوچ کوئسچن، انٹرنیشنلی، it is a major issue internationally. A great game, new great game، ہمے چین و ہند و امریکا، گوادر و چابہار، ایشی انت کہ ما شما اے 60 70 سالیں گجر و پنجابی شمارش گپت و ٹکر ٹکر کرتا، ولی من فکر کناں کہ انشاءاللہ ما شمئے آزادی ہم نزدیک انت، ہاں۔ بلوچ پاد اہتگ انت، بلوچ ڈڈیں قومے، ہاں، و دنیا ہم زانت کہ بلوچ حق کہ وتی ملکی بہ بیت و وتی ملک ءَ وتی قوم ءَ وت ادارہ بکنت۔ و شما ہم ہنچو کہ زانیت، بلوچستان گنجبارترین ملک دنیا انت، ہاں۔ تنگہ ہرمز بگر، مضیق ہرمز، اسٹریٹ آف ہرمز۔ اے ہرمز، میناب، اے بلوچانی بوتگن یا ایشانی تاریخی حیثیت چی ہے؟ میناب ہیں یا کہ ہرمز ہیں، ایشان چو دو دو سے سے رنگا پیش کنا ہے۔ اما بلوچانی سیمسر کجا بوتگن بارڈر کہ ما ایران تہا اصلی؟ جی، جی، نہ شم، ہما بلوچان جاسک و گیابان و شم پہکاں ہما بلوچی ملک بوتگ انت و ہنگت بلوچی ملک انت، ہاں۔ اولی کن پد کہ گجرا یہتگ انت، ہما زمانی بوتگ کہ پرتگالی، پرچگیز یہتگ انت، اوداں قرن 15، ہاں۔ قبل سائی بندر عباس کہ ہنی گوشن بندر عباس، ہما جمبرون، ہاں، گمبرون بوتگ، بلوچی نام پہ ہور و چان، ہاں۔ و گجر و پرتگالی ہور بوتگ انت کہ بلوچ بجن انت و میر حمل ءَ، ہاں، کہ آئی دیمی داشتہ ات۔ و شما ہنری پاتنجر ہم بوانے، ٹراول ان بلوچستان، کہ شانگو کیتن روتن میناب و کرمان، ہاں۔ اچھا، ہمے اے زمانگ حملی بوتا کہ تو گپا ات ہمے؟ ہاں، ہاں، کہ پرچگیز یہتگ انت و، ہاں، گجر یہتگ انت صفویان و، ہاں، صفوید امپائر ہما کہ ایرانش گپتہ گوں پرچگی ہور بوتگ انت و اولی کہ پد یہتگ انت، جاسک و گیابان و شانش گپتہ و پدا بندر عباس، ہاں، کہ شانی فورتان ہنگت ہمود انت، ہاں، ولی شان ہنگت بلوچ انت اودان و وتی بلوچیش داشتہ، ہاں، و شان ہمیشہ ہم بلوچ بنت۔ شما کہ ہنچو بزانت کہ اے مغربی بلوچستان کہ گجر شا اشغال کت، شا سے ٹکرش کو اے مغربی بلوچستان۔ جی۔ یکی گوشن کہ سیستان انت بلوچستان، ہاں، the province، بالکل۔ کہ البتہ گوشنتی سیستان، چون سیستان کسانترین شہر ہے۔ اچھا۔ من بلوچستان کسانترین شہر ہے و گیشتر مردمانی ہمیشہ اودا حکومت بلوچان دست بوتا، ہاں۔ و ولی چون شیعہ انت اودا، اے گجر اے شیعان سوار بلوچان کتا، ہاں۔ چون بہ بلوچ، چون سنی انت، بلوچ ہم بشان اعتماد نی۔ اچھا۔ و ہما کاری کہ مثلاً در پاکستان کنن کہ ہر کجا شیعہ بودری گیجان یا در اوغانستان یا در عراق یا در سوریہ، ہاں۔ ولی اے سیستان و بلوچستان یکین ٹکریں، یکین ٹکر ہمیں استان، پروونس کہ گونتی ہرمزگان، ہاں، کہ بندر عباس و میناب و میناب، ہاں۔ اشکرد و گیابان، شر گوشن ہرمزگان، ہاں۔ و شما اے تاریخ ہم بوانیت، در قرون وسطی اودان یک پادشاہی بیتے، یک ملکے گوتی ملک ہرمزگان، ہاں، کہ اچھا۔ اود حاکم بوتا و بلوچ ہم بوتا، ہاں، شان بلوچ بوتا کن و تاریخ ہم شر گوشی، ہاں، ملک ہرمزگان بلوچ، ہاں۔ اچھا۔ جی ہاں۔ و بعد آدگہ ٹکر بلوچستان ہم کہ شی جز ہما کرمانش کتا و خراسان جنوبی، یعنی سہ قسمت ہے، ہاں۔ و اگر شما پہگے بلوچان ہور بکنے، بلوچستان غربی، مغربی بلوچستان، شرا حدود 8 میلیون جمعیت بیتن تا و حدود 23 درصد توتال ایریا آف ایران، ہاں، یعنی ٹوہترین پروونس ایران ہمیں بلوچستان ہے۔ اچھا۔ جی، ہاں، ہاں۔ اچھا، ایرانی بلوچستان ءِ تاریخی کیپیٹل کجام بوتا؟ آئی تاریخی حیثیت چی بوتا ایران بلوچستان ءِ؟ جی، شما کہ زانے کہ بلوچان اصل و نسب و اوریجین مشرقی بلوچستان، دیرہ غازی خان بلوچستان، سندھ بلوچستان، پہک شمے مغربی بلوچستان ہے، ہاں۔ و تاریخ گوشیت کہ و بلوچان وت ہم گوشان کہ شانی بہ اصطلاح فردوسی کہ یک کتابی ہست، نامہ، The Book of King، ہاں، آئی شہ بلوچان یاد کنت کہ یک ٹوہیں ڈڈیں قومے بوتگ انت، ولی ہمیشہ گوں گجران در جنگ بوتگ انت، ہاں۔ شی چند سال، چند ہزار سال تاریخ ہے، ہاں۔ مئی جنگ و گجر نوکیں جنگ نہ ہے، ہاں۔ اچھا۔ ہاں، ہر وقت مارا دست زور بوتا و دست رسستا، ما گجران گپتا، ہاں، آیان ملکان، ہاں۔ ہر وقت گجر زورش بوتا، شہ ہمیشہ مئی دژمن بوتگ انت، ہاں۔ مئی ملکش گپتا، مئی مردمش گپتا، ہاں۔ ولی ایشی من فکر کناں گجر ہم ہلاس بیگ، پنجابی ہم ہلاس بیگ، چون ہنو دورے انت کہ تمام دنیای قومان آزاد بوتگان، ہاں۔ اے تاریخ ہم بلوچستان گیت نہ وپسیت، ہاں۔ بلوچ ہم آزاد بنت، کرد ہم آزاد بنت، ہاں۔ و من فکر کناں کہ انشاءاللہ، ہاں، اے گجر ہما وت پہ وت پروشنت، ہاں۔ چون گجر زانے کہ کردان انت، گجرستانی گوشنت، بلوچستان، کردستان، عربستان، آذربایجان، ہاں، ترکمن صحرا، شان پہک گجر پہ زور، ہاں، انگریزاں شان داتے، پہ زورش اشغال کتگاں، ہاں۔ شان لوٹن کہ آزاد ببن، انچو کہ آدگہ مردمان دنیا، قومان دنیا کہ آزاد بوتگاں، اے ایران ہم پروشید، بلوچ ہم آزاد بیتا و اے ہونے کہ بلوچان دیان، مئی شہیدان دیان، ایشان پہ ہدر نروان انشاءاللہ۔ ایران ءَ چہ ساری بلوچستان ءِ سیاسی تحریک ءِ بارے ءَ مارا کمو سرپدی بدے کہ چہ ایران ءِ ارش کہ ٹیمب کہ ایران دست ءَ بوتا، ایشی ءَ چہ پیش بلوچانی مطلب زندگی کہ سیاسی زندگی چون بوتا؟ ہاں، جی، ہاں۔ ہنچو کہ من گوشت کہ بلوچان، بلوچستان قبل از چی کہ گجران بیایاں 1928، بلوچان کاملاً مستقل بوتگ انت، ہاں۔ ولی فئودالی بوتا کہ یعنی ہر منطقے را وتی حاکم یا سردار بوتا، ہنچو کہ اروپا ہم ہنچو فئودالی بوتا، ہاں۔ جی ہاں۔ ولی انگریزان کہ اہتگ انت، خب اے فئودالان با انگریزان قرارداد بستہ، ہما معاہدہ کہ اشانی تلگراف لائن اشان پروٹیکٹ بکننت، ہاں۔ و ولی انگریز در بلوچان کار دخالت نکرت، چونکہ گجر یا پنجابی کہ بیان ملک بگرن تو، ہاں، وتی زبان و وتی، ہاں، پہک تحمیل بکنن۔ چون نبوتا، ہما اشان پولیٹیکل آفیسر بوتا کہ گوں ہما خان و شان نشتہ و ہبرش کرتہ، ولی کارش گوں بلوچان نبوتہ، ہاں۔ ہما دورہ بلوچی بوتہ کہ ما گوشین، ہاں، کہ دورہ بلوچی شی بوتہ کہ بلوچان وت وتی امور آیانی دست وت بوتہ، وت ادارہ کرتہ وتی کارانہ، ہاں۔ و مستقل بوتگن۔ البتہ یعنی بلوچستان ہم زانہ یک ہنچک اروپا یک حکومت پادشاہی خان کلات ہم بوتہ، ولی قسمت فدرال مستقل بوتگ انت، ولی پہک تابع خان کلات بوتگ انت۔ ہر وقت جنگی بوتہ، ہاں، پروان پوج دیم داتہ، ہاں، آذوقہ، لوجستیک شانش کمک کتہ۔ وشی انت کہ قبل از اشی کہ انگریزان ہم بیان، شما کہ زانے کہ بلوچستان کاملاً مستقل بوتہ و با یعنی اوغانستان مارا ٹریٹی ریلیشن بوتہ، و شی انت کہ بلوچ یعنی گیشتر تاریخ وت مستقل بوتہ، ہاں۔ ہر چند وقتی ہنچو کہ ایدگہ ملکان شم یہتہ گپتہ، ہمے گجران ایران، ہاں، مغلان یہتہ گپتہ، عربان یہتہ گپتہ، اوغانان یہتہ گپتہ، انگریزان گپتہ، مارا بلوچستان ہنچو بوتہ، ہر وقت یک زوری بوتہ، یہتہ گپتہ ولی شتگ انت، ہاں۔ ولی انو اولیکیں پد انت کہ اے گجر و پنجابی شان لوٹنت کہ مئی ملک، ہاں، بورنت، ہاں، چون زانن کہ گنجباریں ملک، استراتیجیکیں ملک، ہاں، وشی انت کہ ہنو ما بلوچان چو بدبخت و وار و عذاب ایں بخاطر ہمے اشغال گجران و پنجابیان۔ ولی اگر بلوچستان آزاد ببیت کہ بیت، بلوچستان شہ سیرترین ملکان دنیا بیت، شہ سعودی و امارات و قطر و شام سیرتر بیت، چون آیان فقط نفت ہستے۔ ولی بچا ما شمارا اے گنجباریں، ہاں، شہ تنگہ ہرمز بگر تا کراچی، ہاں، ما شما آپ ہے۔ ما شمارا طلا ہست، نفت ہست، گاز ہست، ہاں، اورانیوم ہست، رود ہست، کوہ ہست، شہ بلوچستان گنجبارترین ملک نی و الان گندے کہ بلوچان چون عذابان۔ ہنچین گنجباریں ملکے ولی چون عذابان۔ چون ہے؟ پچی چوشے؟ چون ہمشی کہ گجر و پنجابی مشمئی سوار انت، مشمئی ملکان ورنت و غارت کننت و ما شمارش ہنچو عذاب و بدبخت داشتہ۔ پارا و بمپور سیاسی مرکزیت چون بوتا؟ ایشی سیاسی حیثیت چی بوتا اور ایشی ایران ءَ ایشی ہلاس کنگ ءِ، فرض کئی مرکزیت ہلاس کنگ ءِ، ایشی دور کنگ ءِ، ایشی چی وجہ و مقصد بوتگاں؟ جی، بمپور ہما بہ اصطلاح دارالخلافہ یا کپیتال میر دوست محمد خان بارکزئی بوتا، ہاں، کہ حاکم مستقل بلوچستان بوتا، ہاں، حکومت مستقل بلوچستان مغربی بوتا و در، شما زانے کہ در مغربی بلوچستان اے گنجبارترین ترین ملکانی کہ اشانی نام در تاریخ بیہقی، تاریخ طبری، شہ ہما اول اسلام کہ یہتگنت، جی، جی۔ جی، ہمے کیچ و تیس و اے بندران ہاں، گیابان و چابہار و شاں، چون شہ اے بندران بیتگ کہ بلوچستان یکے شہ ملکانی بیتگ کہ گوں تمام دنیا، گوں ہند و سند و آدگہ عرب و آدگہ ملکانی دنیا اش تجارت کتہ۔ اے ایتالیایی کہ مارکو پولو کہ ییتیں بلوچستان کیچ کہ رسیت، گوشی کہ اے ملک ءَ وتی پادشاہی ہستن و ہنچیں آبادیں ملکے کہ وتی ہنچیں ملک آبادی ندیستہ۔ شی مارکو پولو گوشی۔ قرن، جی ہاں، آ وہدا۔ و علاوہ بر شی شما زانے کہ پہرہ کہ ہنو گجر آئی نام عوض کرتہ و کرتہ ایران شہر، ہاں، اے یونانی مورخین گوشنت کہ اسکندر شہ ہمودا رد بوتگ و، ہاں، چونیں آبادیں ملکی بوتہ۔ ہمے سیستان، ہاں، کہ گوشنتی، شہ اودم بلوچ جایگاہ بوتہ، ہاں، انچیں سیستان آبادیں ملکی بوتہ۔ سراوان کہ گوشنتی شستون دزک، یکے شہ آبادتریں ملکان، ہاں، اودم بوتہ۔ اے مغربی بلوچستان دو، از لحاظ جغرافیایی دو قسمتی ہستیں۔ یکے را گوشنت مکران کہ ہما جنوب ءَ، ہاں، میناب بگر بروت انت کراچی، گوشنت کہ چی۔ پدا آ قسمت شمالی انت کہ آرا گوشنت سرحد، ہاں، کہ ہما زاہدان و واش و، ہاں، دیگر رسیت تا ہما کرمان و خراسان، آ منطقہ گوشنت سرحد، ہاں۔ و اے، یعنی بلوچستان ہمیشہ ٹوہین ملکی بوتا، آبادیں ملکی بوتا و ولی ہنو اے گجر و اے پنجابی یہتگ و ما شمارا شو وار و عذاب و، ہاں، بیچارہ کتا۔ بلوچستان ءَ، ایران ءِ بلوچستان ءَ اے بلوچانی سیاسی آئیڈینٹیٹی یا کہ یعنی پجار چون ہلاس کنگ بوتگ انت؟ پرشنائز، فرض کنیں کہ پرشنائزیشن ءِ پالیسی چون تئی آئیڈینٹیٹی ءِ سرا اثر کپگ ءَ انت؟ فرض کن بازیں جاگہ ملکانی نام بدل بوتگ، علاقہانی، بازیں جاگہ مردمانی سرا پابندی جنگ بوتگ انت۔ ایشی اثرات چنچو کپگ ءَ انت بلوچانی سرا کہ مطلب گجر تئی آئیڈینٹیٹی ءِ ہلاس کنگ ءِ واستہ، تئی پجار ءِ ہلاس کنگ ءِ واستہ اے کاراں کہ کنگ ءَ انت، چنچو اثرمند انت؟ جی۔ شما زانے کہ گجر شہ ہما 1925 کہ یہتگ انت، 1928، شانی سیاست پالیسی ہمشی بوتا اسیمیلیشن، ہاں، کہ بلوچی زبان گار بکنند، بلوچی تاریخ گار بکنند، بلوچی کلچر و، ہاں، آداب و رسوم گار بکنند، ولی با بلوچ وت داشتہ شہ ہما روچ کہ شہ یہت 1928، ہما سال، پدا در 1928، 29، اے بلوچ پایہتہ ہمے سرحد بلوچان، ہاں۔ اچھا۔ جی، ہمے طوائف اسماعیل زئی و، ہاں، گمشان زئی و یار احمد زئی و شان پہکا ناروی پایہتن بر علیہ گجر، ہاں۔ و اے پدا شما وت زانے کہ یہت در 1950 دادشاہ، میر دادشاہ، ہاں، و آئی مردم بر علیہ گجر پایہتنت، ہاں۔ بلوچ ہمیشہ مبارزہ کرتہ و پدا البتہ بعد از دادشاہ ہما جبہہ تحریر بلوچستان بوتہ کہ شان ہم، من کسان اتون جنگش کو بر علیہ گجر و البتہ پدا کہ انقلاب بوت، اسلامیک ریولوشن، بلوچان ہم اودا، the struggle continues، مبارزاتش ہستن بر علیہ گجر، ہاں۔ ولی خب در بلوچستان مغربی اے جنبش ملی بلوچ یا بلوچ نیشنل موومنٹ، چونکہ مشرقی بلوچستان ہنگت بہ آ مرحلہ نرستش، پروگریس۔ بٹ Baloch have been resisting and are resisting, and they have inflicted the heaviest casualties on the Islamic Republic, the Baloch, huh? In recent years. جی، جی۔ اچھا، اے زرباری خراسان، کرمان، ہرمزگان ءَ بلوچ آبادی یا کہ ایشانی گوں بلوچانی سیادی است یا نیست؟ ایشی بارے کمو سرپدی بدے گوں۔ بلوچ شما وت زانے ہر کجا بیتیں، آ وتی احساس کہ ما بلوچیں ہستش، ہاں؟ و آ بلوچانی کہ در ہرمزگان انت و کرمان انت و خراسان انت و البتہ بلوچ ہم ہستیں کہ در سرخس انت، ہاں؟ ہما مرز ایران و اوغانستان و ترکمنستان، ہاں؟ وتی بلوچی اش داشتہ، انگت بلوچی ہبر کنن، وتی راہ و رسم اش ہست، ہرچند گجر لوٹن شان وتی راہ و رسم گار بکنن تا، ولی لہتیر شیعہ کتہ ہما بلوچستان شمالی، ہاں؟ ولی بلوچ حالا چہ شیعہ ببو، چہ سنی ببو، چہ ذگری ببو، بلوچ انت، ہاں؟ و وتی قوم از شہ پہک شہ مہمتر انت، وتش داشتہ، ہاں؟ جی۔ و زانن کہ بلوچ گجر حالا شیعہ ہم بیتیں، چون بلوچ انت، گجر ہچ وقت بلوچ، ہاں، چون گجر بلوچ دشمن زان۔ گجر بلوچستان لوٹیت، بلوچان نہ لوٹیت، ہاں؟ ہاں۔ مئے ملک لوٹیت، ولی بلوچان وت نہ لوٹیت، ہاں؟ و بلوچ ہم ایشرا زانن، ما ایشرا زانین، ہاں؟ و بلوچ پایہتگن انشاءاللہ، ہاں؟ و انشاءاللہ کہ جہاد کہ کنن، دیر یا زود بلوچ آزاد بیتیں، ہاں؟ و گوشنت کہ الید فوق الید کثیر، ہاں؟ اے گجر و ہر کہ ظلم کرتہ خدا جتہ، اے گجر و پنجابی ہم بچہ خدا چون جتہ و شانی، ہاں، شر کرتہ و، ہاں، تمام دنیا تہا ملکاں، ہمے دوئیں ملکان، ہم ایران، ہم پاکستان، کہ ہر دوکاں مرکز center of terrorism in the world، ہاں، بدنامین، ہاں، ملک انت، ہاں، روسیاہیں ملک انت، خدا شان جتہ شر کرتہ و انشاءاللہ کہ خدا شان گیشتر شر بکنت، ہاں، چون ہر کہ ظلم کرتہ خدا جتہ، ہاں۔ اچھا، دگہ ما ترا کمو جتائیں جستے کناں کہ ہما حصہ کہ ایران برتگاں بلوچانی نا، بزاں بلوچانی ہما حصہ کہ ایران ءَ برتگاں بلوچانی، بزاں بلوچان ءَ پیسرا یک ملکے بوتہ، یک جاگہے بوتہ، پدا ایران ءَ یک کجا انگریز سہارے ءَ یک آئی ءَ تورش کرتہ جاگہے برتگاں۔ بلے اے دگہ قومانی آواز، کردستان، آذربائیجان، ترک، ایشانی حیثیت چی بوتہ؟ یا ایشان پیسرا چوشیں وتی آئیڈنٹی بوتہ، بلوچانی وڑا بوتگاں یا اناں؟ پس کہ آواز ایں، کردستان ایں، آذربائیجان ایں، ترک ایں، ایشانی بارے جستاں۔ جی ہاں، ہنچو کہ من گوشت، بخاطر ہما بولشویک ریولوشن، انگریز شان لوٹس کہ ایران تقویت بکنند، ہاں، قوی بکنند کہ در مقابل، به اصطلاح بولشویک، to use it as a buffer against the Bolshevik. و خب بلوچستانش 1928 آخرین، به اصطلاح کشوری بوتہ کہ اشغالش کتہ گجران۔ قبل از آئی 1925 ہمے عربستان اهوازش اشغال کو، ہاں، کہ اے اهواز ہم مثل بلوچستان was a British protectorate، تحت الحمایہ انگریز ات، ہاں، ولی انگریزان ہما زد و بندی کہ با گجرانش کو کہ شان تقویت بکنن در مقابل بلشویکان، اے ہما کاری کہ در بلوچستانش کو، ہاں، آ شیخ خزعل کہ حاکم به اصطلاح اهواز ات، آرش ہم مجبور کو کہ چونکہ دوست محمد خان، ہاں، گجران بیاین بگرن آیانی ملکا۔ و آذربایجان البتہ فرق کنتیں، چون ترکان بر ایران حکومت کو آ زمان، گجر ہم ترک اتنت، ہاں، و آیان بر ایران حکومت کو، ولی ہنو آذربایجان کہ یک سوم، یعنی one third of Iranian population are Turks, they، شام لوٹا مستقل ببن۔ کردن کہ وت زانے شما بلوچان آیانی وضع ہم سلتر انت، ہاں، ولی آیا ہم پایہتگنت و پدا ترکمنان ہستن، ترکمن صحرا، ہاں، کہ آیا ہم پایہتگنت و روچ پہ روچ ہم بین بلوچ و کرد و عرب و ترک و ترکمن، گیشتر اتحاد بی بر علیہ گجر۔ شام ہور انت، کار کنن گوں یک و دگہ ہاں، بر علیہ گجر۔ ہما کارے کہ در مشرقی بلوچستان ہاں، کہ بلوچان گوں سندھیان و پشتونان و آدگران ہاں، چی بکنن بر علیہ ہما ظالمیں حاکمان۔ ایران بلوچان مدام 2% شوکاں۔ ہاں، اے زانے شما بلوچ۔ زانے، ہاں جی، جی۔ ہما علاقہ کہ وہ بلوچستان نبوتگاں، آ چوشیں علاقہ ہست کہ وہ بلوچ آباداں، فرض کن چہ گولڈ سمتھ لائن ساری کہ آ بلوچانی جد نبوتگاں، بلے نو، انو مرچی باندا آ ہما علاقہ نشتہ، چوشیں علاقہ ہستاں ایران کہ وہ بلوچ بازیں آباداں۔ ہر کجا علاقہ کہ بلوچ ببنت و آباد ببی نیست ایران تہا، ہاں۔ جی ہاں۔ اے دلیلی ہم ہمشی انت کہ اے گجر، شانی وزیر خارجہ، شاہ آخری وزیر خارجہ نامی خلعت بری ات، ہاں۔ شی گوشتہ وتی کتابے، ہمے سلیغ ہریسون وتی کتابے تہا، ہاں، نوشتہ گوشی انٹرویو کرتا۔ آئی ہم گوشتہ کہ قبل از چی کہ وزیر خارجہ بہ بیتہ، he was director of CENTO and Central Treaty Organization کہ ایران و پاکستان و ترکیہ ہاں گوں امریکا۔ اشی گو کہ ما در سنتو ہمیشہ چو فکر کو کہ بلوچستان دیر یا زود مستقل بیتہ۔ پہ ہمشی ما ہچ کار در بلوچستان نکو و تا توانتے اے بلوچان ہمے عقب بدارے، ہاں، کہ شا ہچ پیشرفت مکنن۔ اے ہبران وزیر خارجہ، ہاں، شہوت ہے، ہاں۔ اے ملایاں کہ شاہ مردمان ہم گیشتر ظلم کرتے در بلوچستان، ہاں۔ و بلوچستان ہچ وقت آباد نبیت، بلوچان لاپ ہچ وقت سیر نبیت، تا بلوچان وت وتی حکومت دست بگرن۔ چون اے درآمدان کہ شما وت زانے 70 سال، 80 سال گجر مئی سر سوار انت، الان 40، 50 سال، 60 سال پنجابیان سر، مشوی سر شام، ہچ کارے پہ بلوچان و بلوچستان نکرتہ، چون ہچ درآمدے را دلی پہ بلوچ نسوچیت، ہچ قومے را دلی پہ آدگہ قوم نسوچیت، مگر شی کہ ما شما بلوچان وت وتی، ہاں، حکومت دست بگرے۔ اچھا، اے چابہار پورٹ ءِ آیگ ءَ چہ پد بلوچستان ءِ باندات چون بی تئی خیال ءَ؟ چابہار پورٹ ءِ آیگ ءَ پد بلوچستان ءِ باندات تئی خیال ءَ چون بی؟ آیا اے یک مثبت یک اثر دور داں یا کہ نیگیٹیو؟ اے چابہار ہم مثبت، ہم منفی، ہم نیگیٹیو، ہم مثبت، ہاں۔ اچھا۔ جی ہاں، اے چابہار، شما اشرا بگندے in the context of the new great game between China, India and the US. پمشی کہ Balochistan and Baloch struggle is in the heart of the new great game in Asia. Huh? India, China want to build Gwadar. India want to build Chabahar. And then the US is shifting strategically to ally itself with India, huh? And of course, the presence of Chinese in Gwadar, their naval forces, will be a threat to the US interest, so the Indian interest. And I think the Baloch, we have to play it smart this time, this new great game, to regain our independence, because the old great game, the classic great game in the 18th, 19th century, we didn't know how to play it. We lost our independence. But this time, I think we are in a position to play it right and regain our independence and sovereignty. In that sense, I think the competition between India and China will intensify, and the competition between China and the US in Pacific will intensify, huh? And I think Balochistan will be, because of the Strait of Hormuz, the oil flowing there, and the fact that both Chabahar and Gwadar overlook the Strait of Hormuz, ما فکر کنیں کہ مشمئی روچ نزدیک انشاءاللہ، ہاں؟ ولی we have to double our efforts. بندری زبان عربی، بلوچی، فارسی مکس ایں۔ ایشی بنیاد چون آتگ یا فارسی ڈیموکریٹک ءَ بدلی آرتگ، انچو کہ پاکستان ءِ تہا مطلب پنجابی ءَ آرتگ بلوچانی زبان ءِ سرا، آیا ایران ءِ تہا ہمے وڑیں عملے ہست چشیں؟ ایشی ڈیموکریسی بدلی آورتگ یا انا؟ جی، من انچو کہ گوشتوں، ایران ءِ سیاست پالیسی شی بوتہ کہ to assimilate non-Persian، ہاں، کہ بلوچان و کردان و ترکان شان، ہاں، اسیمیلیٹ بکنتش، وارشانی زبان و دود و ربیدگ و تاریخ و شان پہ گار بکنت، ہاں۔ و اے بندری گپ کہ جننتش، یا ہمے زابلی سیستانی گپ کہ جنن، شان پہک بلوچن، ولی چون بلوچن نزورن اے روزان، ہاں، آ گجر لوٹن کہ ششی استفادہ بکنن، وتی زبان باید تحمیل کنن۔ ولی من شمارا قول دئیں کہ اگہ باند بلوچستان مستقل بیت و بلوچان پدا زوراک ببنت، شان پہک بلوچ، پہک بلوچ بنت۔ ہاں، من شمارا قول دئیں۔ چون شان ذاتاً بلوچ انت، ولی ہنو اے گجر شان جدا کتہ شما۔ من ترا یک دگہ یک جستے کناں، ایز اے بلوچ انٹلیکچوئل، بلوچ دانشور، کہ بلوچ ءِ یونٹی ءِ سوشل عنصر چی انت تئی خیال ءَ؟ بلوچ ءِ یونٹی دو چیز ادا من گوشین۔ یک اینکہ خب بلوچ، یعنی ہر بلوچ بہ بیت، ہر کجا بہ بیت، تمام بلوچ، ہچ بلوچ نہ لوٹی کہ غلام ایدگہ قوم بہ بیت، ہاں؟ یعنی شی کہ پہک بلوچاں پہ شی کہ آزاد بہ بنت، وتی ملکش بہ بیت، ہور انت، ہاں؟ حالا مئے کماشاں نہ توانتا ایشرا چی بکننت، ہور بکننت، ہاں، تکتیکالی، ولی ہر بلوچے ہر کجا بہ بیت، لوٹیت آزاد بہ بیت، لوٹیت سرفراز بہ بیت، ہاں؟ لوٹیت وتی ملک، وتی قوم، وتی مردم، آئی مردم، آئی قوم شان پیشرفت بکننت، ہاں؟ قرن 21 بیاینت، ہاں؟ و بلوچ ہور انت، ولی political parties, tactically, I think our national movement is moving toward that direction. We have to show to the world that we are a great nation. We can rule ourselves. We can self-govern ourselves. Huh? We will be a force for peace and stability in the region, and we have a history of being independent. Huh? We have to show that to the world. Huh? And I think we are getting that, so that our national movement is evolving to become a universal force, so that we can speak with one message, with one point. And we, of course, we believe in democracy. I believe in democracy, a parliamentary system, whether it is a monarchy or republic, that is the people will decide. But, you know, right now, all the parties, I suggest that they unite for one goal, and that is for independence. And once we achieve the independence, then there should have free election, so all parties, they can come and participate in election, and whoever the people selected, huh, they will govern, huh, democratically. It will be a parliamentary system, and of course, the people will decide through referendum the form of government, huh, all the flags, all other issues. Huh? But of course, right now, all the parties, I recommend that they should work to unite till they reach independence, because right now our house is occupied by others. We don't have anything. Once we become independent, all parties, they are welcome to participate in fair and free election. Whoever the people elected, huh, will govern, huh? And that is my humble professional opinion. آخری سوال انگت ترا کناں کہ ایران ءِ بلوچستان ءِ قومی تشکیل نہ بوگ، ایران ءِ بلوچستان ءِ قومی تشکیل نہ بوگ، سیاسی فکر ءِ کمزوری، مذہبی عنصرانی آرگ، اے درہیں چیز کہ ہست اَنت، ایشی گڑا حل چی اَنت بلوچ ءِ کرا تئی خیال ءَ؟ ایران ءِ بلوچ، Political situation in Western Balochistan differs totally from the Eastern Balochistan, ہاں؟ Because in Iran, ایران تہا اے گجر، اے شومیں گجر و ایشاں یہتو، their only concern is the religion. They want to تشیع، ہاں، کہ لوٹا مردم شیعہ بکنن۔ ایش بلوچان خوف شیعہ انت، ہاں؟ و پہ ہمشی انت کہ in one sense, Iranian Western Balochistan are much more united than Eastern Balochistan, because, you know, you have a personality like Maulavi Abdul Hamid Ismailzai, who has several million followers, huh? So he's a big, big political force, huh? Yeah. But the secular opposition, of course, has been overshadowed, huh? Overshadowed by this preservation of their national identity. Because in Iran, you know, the only reason that Balochistan survived the Safavid occupation was the Sunnism, which made Baloch resist at all cost the occupation of Balochistan by the Safavid and the imposition of Shias. So, in one sense, but I think right now, given the social media activism, there is a greater national awakening in Eastern Balochistan. And not only that, but also there is a greater awakening about their fellow brothers in Eastern Balochistan and their fights against, and they are heavily influenced by the event in Eastern Balochistan, because, as you know, after the revolution, a lot of Baloch from Western Balochistan, they escaped to Eastern Balochistan and eventually to the West. Huh? So this is also a new development in really the Baloch nationalism, because right now we are thinking about Baloch nationalism, which incorporate both Eastern, West and Western Balochistan. ایران یک شکتی زبان بھی گار کنگا نا، ایران بلوچان تا انو چوشیں ادبی یا کہ سیاسی چوشیں جنزے ہست کہ آ تئی شناخت بہ بچارینی یا کہ تئی آئیڈینٹی ءَ بحال بکن یا کہ گار بوگا میلی چوشیں؟ جی ہاں، جی ہاں، جی، اے ہست۔ شما زانے کہ بلوچستان تنہا جاہے، تنہا ایالتی انت کہ اودا بلوچاں وتی راہ و رسم و پچ و لباس پوشاکش داشتہ۔ پہک آدگہ جاہاں گجراں شان مجبور کتہ کہ ہما ویسٹرن ڈریس، ولی بلوچاں ہنگت چی وت داشتہ، ہاں؟ ہما بلوچی راہ و رسم، بلوچی پچ، ہاں؟ و ہنو ہم کہ they are studying Baluchi lessons. It's becoming an issue, a major, major issue, huh? And I think the Baluch in Western Balochistan, they are moving exactly the same direction that our brother in Eastern Balochistan are moving. منتوار واجہ ڈاکٹر حسین برز صاحب کہ تو مروچی مارا شرف بخشت و دیوان آہتے۔ شرفمنداں، مئے جہد ہمیش انت کہ ما بلوچ ءِ بارے ءَ، بلوچ ءِ جند ءِ بارے ءَ، بلوچ ءِ کلچر ءِ بارے ءَ، بلوچ ءِ میوزک ءِ بارے ءَ، بلوچ ءِ مذہب ءِ بارے ءَ، درہائیں تک ءُ پہنادانی سرا ہما زانتکاریں مردماناں بیاراں، شمئے دیما ہبر بہ پرمایاں کہ آ ہمے گپ ءَ، تاریخ ءَ، کلچر ءَ، ہما چیز ءَ تچک ءَ پیش کرت کناں۔ مئے جہد انت کہ مئے درہائیں کواس، مئے درہائیں زانتکار کہ ہر کس ءَ کہ پٹ ءُ پول کرتہ سائنسی زمانگ ءَ یا کہ علمی حوالہ ءَ، آ گوں چار گپاں کیت شمئے دیم ءَ، مراگش ءِ براہ جوڑ بیت ایں۔ انوں مروچیگیں مئے دیوان ءِ وہد ءُ پاس ہمدا آسر بئیگ ءَ ایں۔ عمران بلوچ پروڈیوسر ءِ ہمراہی ءَ من ءَ رضا بدیت تانکہ دیمے ہپتگ ءَ اللہ ءِ میار ءَ۔